بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ کݨ اساں شروع کریندے پئے ہیں میتھمیٹکس کلاس ففتھ۔ اڄ اساں پہلے چیپٹر کوں شروع کریندے پئے ہیں، جیندا ناں ہے ہول نمبرز اینڈ آپریشنز۔ اساݙے کول پہلے چیپٹر دی پہلی ایکسرسائز ہے۔ پہلی ایکسرسائز وچ تساں ݙیکھ سڳدے ہو جو پہلا سوال ہے، Write the following numbers in words۔ ٹھیک ہے۔ ایندے بعد اساݙے کول ݙوجھا سوال ہے، Write the following numbers in expanded form۔ ٹھیک تھی ڳیا۔ اساݙے کول تریجھا سوال ہے، Match column A with column B۔ اے وی تساں ݙیکھ سڳدے ہو، اے میچ تھئے پئن۔ ایندے نال نال اساݙے کول جیڑھا چوتھا سوال ہے، Write the value and place value of the coloured digit۔ ایویں رنگ دے اساں اسے سارے کوں ہک ہک سوال کوں حل کریسوں انشاءاللہ۔ تے اے ویڈیو اللہ دے فضل نال تساکوں انشاءاللہ تساݙے واسطے فائدہ مند ہوسی۔ اس مارے ایں ویڈیو کوں آخر تائیں ݙیکھو چا، انشاءاللہ تساݙا ایں چ فائدہ ہوسی۔ اساں ہݨ ایکسرسائز کوں شروع کریندے پئے ہیں، جیندا پہلا سوال ہے، Write the following numbers in words۔ ٹھیک ہے، پہلا جز جیڑھا اتھائیں تساں ݙیکھدے پئے وے، اے اساݙے کول ہے اکائی، دہائی، سینکڑا، ہزار، 10,000، لکھ۔ ایں کوں آکھدن 2,90,014۔ ٹھیک ہے، اے اساں کیویں ورڈز اچ کیویں لکھسوں؟ مطلب اے جیڑھے اساݙے کول نمبر ہن، اے کیشا ݙتے پئن، نمبر ݙتے پئن، انہاں کوں اساں لکھݨے ورڈز اچ، یعنی الفاظ اچ لکھݨے۔ ٹھیک ہے، تاں اے پہلے جز کݨ لا کے ایچ جز تئیں اے سارے ایندا سالوشن میں ہݨے تساں کوں ݙسینا، تساں اپݨے کولوں کاپی تے پین نپ گھنو تے ایں کوں نالے نالے لکھی آؤ۔ ٹھیک تھی ڳیا؟ اے اساݙے کول آ ڳیا نے پہلی ایکسرسائز تے پہلا سوال۔ پہلے سوال جیڑھا اساݙے کول میں تساں کوں ݙسایا ہئی، 2,90,014 کوں اساں کیویں ورڈ اچ لکھدے ہیں، نیچے تساں لکھسو چا ورڈ فارم، ٹھیک ہے۔ وت ایندے اڳوں لکھسو چا 200، کتنے؟ 290,014۔ اے ایندا کیش آ ڳیا؟ جواب آ ڳیا۔ ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ ایندے نال نال جیڑھا بی جز ہے، بی جز تساں ݙیکھو، اے اساݙے کول آ ڳیا 433,453۔ اے اسے دا جواب آ ڳیا، ٹھیک ہے۔ اے اساݙے کول نمبر ݙتے پئن، انہاں نمبراں کوں اساں الفاظ اچ ولا کے لکھدے پئے انگریزی اچ، ٹھیک ہے۔ سی جز تساں ݙیکھ گھنو، سی جز اساݙے کول ہے، پہلے پہلے جیڑھا سڄے پاسے دا پہلا پہلا ہندسہ ہے، اوں کوں آکھدن ونز، ݙوجھے ہندسے کوں آکھدن ٹینز، تریجھے کوں آکھدن ہنڈریڈ، چوتھے کوں آکھدن تھاؤزنڈ، پنجویں کوں آکھدن 10,000، چھیویں کوں آکھدن 100,000 تے ستویں کوں کیش آکھدن ملین۔ تے اے اساݙے کول ست ہندساں دا ہک ہندسہ آ ڳیا، ٹھیک ہے، ہک نمبر آ ڳیا۔ اینکوں ورڈ اچ کیویں لکھسوں؟ 1 ملین۔ اے جیڑھا پیا نا پہلا، اے تھی ڳیا 1 ملین۔ وت اساݙے کول زیرو ہے، تاں اس مارے ایندا ذکر نہیں نے کیتا۔ وت اساݙے کول آ ڳیا 10,000، 1,010,009۔ وچالے اچ ٻیا کوئی ہندسے کونی، زیرو زیرو ہن، تاں اس اساݙے کول اینڈ 9 لکھݨے چا۔ وت اڳلا جیڑھا ڈی جز ہے، ایندا ورڈ فارم ݙیکھو، 9,871,653۔ سوری، ڳلا تھوڑا جیہاں خراب ہے۔ وت تساں ݙیکھسو چا ای جز، اے تساݙے کول ایندا جواب آ ڳیا 1 ملین تے 252,140۔ اے اسے دا جواب آ ڳیا نے، ٹھیک ہے۔ ایف جز تساں ݙیکھ گھنو، اے تھی ڳیا 2,688,061۔ وت جی جز دا جواب ݙیکھ گھنو، اے تھی ڳیا 1,874,454۔ وت ایچ جز تے آخری جز دا تساں جواب ݙیکھ گھنو، اے تساݙے کول آ ڳیا 6,495,523۔ اپݨے کول لکھ گھدے نے، امید کر آکھداں جو تساں انشاءاللہ اینکوں نوٹ کیتا ہوسی۔ ہݨ اساں ݙیکھدے ہیں سوال نمبر 2 دی طرف۔ اے تساݙے کول آ ڳیا سوال number 2، write the following numbers in expanded form. ٹھیک ہے، انہاں نمبراں کوں تساں لکھسو ایکسپانڈڈ فارم وچ۔ ٹھیک ہے، اے تساݙے کول اے جزء آ ڳیا، 141441، ایں کوں تساں کیویں رنگ دا ایکسپانڈڈ فارم وچ لکھسو، اے طریقہ کار وی میں تساں کوں ہݨے ݙسینا۔ ایں سوال دا جیڑھا سولوشن ہے، جیڑھا حل ہے، اے تساݙے کول نمبر ݙتا پیا ہے، ٹھیک ہے، اے ایندا ایکسپانڈڈ فارم ݙتا پیا ہے، ٹھیک ہے۔ پہلا ہندسہ کے شے، یعنی کھٻے سائیڈ دا پہلا ہندسہ ہک ہے، ہک دے بعد کتنے ہندسے ہن؟ پنج۔ انہاں پہلے پہلے ہک لا ݙیسو، وت کتنے ہندسے ہن؟ پنج، تاں پنج زیرو لا ݙیسو۔ وت وچالے جمع لا ݙیسو، وت کے شے؟ ترے ہے، ترے لا ݙیسو، وت ترے دے بعد کتنے ہندسے ہن؟ چار، وت چار زیرو لا ݙیسو۔ ݙیکھدے پئے وے؟ وت جمع، وت ترے دے بعد کیا نمبر ہے؟ ہک دا، ہک لایا نے چا، ہک دے بعد کتنے ہندسے ہن؟ ترے، تاں ترے زیرو۔ جمع، وت چار لایا نے چا، وت ایندے بعد ݙو زیرو، وت جمع، وت ٻیا چار لایا نے چا، وت ہک ہندسہ ہے تاں ہک زیرو، وت آخر تے جمع ہک لا ݙے، ہک دے بعد کوئی ہندسہ کونی تاں وت کوئی زیرو نہ لڳسی۔ بس اے تساݙے کول کے شے آ ڳیا، ایکسپانڈڈ فارم آ ڳیا۔ ٻہوں سوکھا سوال ہے، ٻہوں ایزی سوال ہے، ایں چ ٹینشن گھنݨ دی کوئی مسئلہ کونی۔ پہلے پہلے کھٻے سائیڈ دا کیڑھا ہندسہ ہے، او گھنسو چا، اوندے بعد جتنے زیرو ہوسن، سوری، جتنے ہندسے ہوسن اتنے زیرو لا ݙیسو۔ وت کھٻی سائیڈ دا ݙوجھا ہندسہ چاسو چا، ݙوجھا ہندسہ وت چھی دے بعد زیرو ہے، ایندے بعد وت کتنے ہندسے ہن، او ساراں دی جا تے زیرو لا ݙیسو۔ وت تریجھا ہندسہ چاسو چا، وت زیرو ہے، وت جتنے ہندسے ہن اوندے سڄی سائیڈ تے، او سارے تساں زیرو لا ݙیسو۔ وت ݙیکھو، وت نو the number آ ویسی، نو دے بعد کتنے ہندسے ہن؟ ݙو ہندسے ہن، او ݙوہاں دی جا تے زیرو لا ݙیسو۔ اسے رنگ دے تساݙا بی جز حل تھی ویسی۔ وت سی جز تساں ݙیکھو، وت 4 ملین، یعنی 49,49,181۔ تاں تساں ݙیکھ گھنو ایندا ایکسپینڈڈ فارم۔ پہلے چار لائے نے، وت جتنے ہندسے ہن چھی، تاں چھی زیرو لا ݙتے نے۔ وت چار دے بعد جمع لایا نے، وت نو the number ہے تاں نو لایا نے، نو دے بعد کتنے ہندسے ہن؟ پنج، تاں نو دے بعد ݙیکھو پنج ہندسے ہن تاں پنج زیرو لا ݙتے نے۔ وت جمع، نو دے بعد وت چار the number ہے تاں چار کوں لایا نے، وت چار ہندسے ہن، چار دے بعد چار ہندسے ہن تاں چار زیرو لا ݙتے نے۔ وت چار دے بعد نو the number ہے تاں نو لایا نے چا۔ وت نو دے بعد کتنے زیرو ہن؟ ترے، تاں ترے زیرو لا ݙتے نے۔ ٹھیک ہے۔ وت ہک the number ہے، وت اٹھ دا تے وت ہک دا۔ ایں رنگ تے تساں کے شے کریسو چا، ایکسپانڈڈ فارم کوں حل کریسو چا۔ ڈی جز تساں ݙیکھ سڳدے وے بالکل اسی طریقے تے، ای جز وی ہے، ایف وی ہے، جی وی ہے، ایچ وی ہے۔ تساں امید ہے اے سارے جز اپݨے کولوں نوٹ کر گھنسو۔ ٹھیک ہے۔ ہݨ آنے تریجھے سوال دی طرفوں۔ تریجھا سوال اگر تساں کتاب تے ݙیکھدے وے، اگر تساں کتاب تے ݙیکھدے وے تریجھے سوال کوں، تاں اے جیڑھا پہلا پہلا ہے اے، 8,007,800، اے ملا پیا نے اسے نال اے، ٹھیک ہے۔ یعنی ایندا جیڑھا تساں ݙیکھ سڳدے وے، لائناں لڳیاں پئین آپت اچ، کالم اے تے کالم بی آپت اچ میچ تھئے پئین، ٹھیک ہے۔ تساں سارے ݙیکھ سڳدے وے تے ساراں کوں کے شے کر گھنو، میچ کر گھنو ایں کن۔ اڳلا چوتھا سوال دی طرف وینے تے چوتھا سوال اساݙے کول ہے، write the value and place value of the colour digit. تساں ویلیو وی لکھو تے پلیس ویلیو وی لکھو، کہیں دی؟ جیڑھے ہندسے اساݙے کول کلر ہن۔ تے اتھاں پنج کلر ہے، اتھاں ترے کلر ہے، اتھاں چھی کلر ہے، اتھاں اٹھ کلر ہے، مطلب کلر ݙتے پئین۔ تے ایندا سولوشن وی ہݨ میں تساݙے اڳوں آݨینا۔ اے تساں ݙیکھ گھنو، write the value and place value of the colour digit. اتھاں پنج کلر ڈیجٹ ہے، تاں ایندی ویلیو کے شے آ ویسی؟ 5 لکھ، اکائی، دہائی، سینکڑا، ہزار، 10,000، لکھ، 5 لکھ۔ ایندی ویلیو آ ڳئی ہے۔ تے پلیس ویلیو، یعنی ایندی پلیس ویلیو جیڑھی ہے، او ہے 100,000۔ کتنے؟ 100,000۔ وت بی جز ݙیکھو، ایندی ترے کلر ڈیجٹ ہے تے ترے دے بعد ہک ہندسہ ہے تے ترے دے بعد ہک زیرو لا ݙتا نے۔ ونز، ٹینز، ایندی پلیس ویلیو کے شے آ ویسی؟ ٹینز آ ویسی۔ وت سی جز ݙیکھو، اساݙے کول 6 ہے، 6 دے بعد کتنے ہندسے ہن؟ 6، تے 6 زیرو لا ݙتے نے۔ وت تساں اے ڳݨو چا جو ایندی پلیس ویلیو کیس آسی، ونز، ٹینز، 100، 1000، 10,000، 100,000، ملین، تاں ایندی آویسی آ ملین پلیس ویلیو۔ اسے رنگ دے تساں ساراں دی ون بائی ون ݙیکھ گھنو تے اپݨے کول نوٹ کر گھنو۔ ہݨ اساں سوال نمبر 5 حل کریسوں۔ اے اساݙے کول ہن سوال number 5، according to 2017 census the population of Islamabad is اتنے۔ اے آکھدے جو ایں نمبر کوں پہلے پہلے لکھو چا ورڈز، اپݨے الفاظ اچ۔ وت آکھدے جو ایندے پلیس ویلیو ہر ہک ہندسے دی لکھو۔ وت آکھدے جو ایں کوں ایکسپانڈڈ فارم اچ وی لکھو چا۔ ٹھیک ہے، جیڑھے جیڑھے شئیاں اساݙے اتے پچھوں کروائیاں نے نا، او سارے سوال آکھدے ہکے سوال اچ ݙتیاں نے سے جو سارے اسے ہکے سوال اچ کر گھنو۔ چلو اساں وی کر گھنسوں، ݙیکھو ہݨ ایندا جواب وی۔ ہاں، ہݨ اے آ ڳئے نے پنجویں سوال دا جواب۔ پہلے پہلے تاں ہن اتھوں کن ݙیکھو، اے آنسرز دے ہیٹھوں ݙیکھو، ورڈ فارم اچ جیڑھا لکھا پیا ہے، 1,014,825۔ اے آ ڳئے نے کیڑھے دا؟ اے جز دا جواب۔ ہݨ بی جز دا ݙیکھو، جیڑھے دا آکھا جو ایندا کیشا لکھو، پلیس ویلیو لکھو۔ تاں پہلے the number جیڑھا ہے ساݙے کول آیا پیا، اے آ ڳئے سی، ہک the place value آ ویسی ملین، زیرو دی آ ویسی، اے جیڑھا ہے ہک دے بعد وت زیرو ہے، ایندی آ ویسی 100,000، وت اسے ہک دی آ ویسی 10,000، چار دی آ ویسی 1000، اٹھ دی آ ویسی 100، ایں رنگ ݙو دی آ ویسی ٹینز تے پنج دی آ ویسی ونز۔ ٹھیک ہے، اے ایندی کیش آ ڳئی، پلیس ویلیو آ ڳئی۔ ایندے بعد سی جز ہے ایکسپانڈڈ فارم۔ ایں ایکسپانڈڈ فارم تاں میں تساں کوں پہلے سمجھایا ہے، کھٻے سائیڈ کن شروع کریسو، پہلا ہندسہ ہک ہے، اوندے بعد سڄے پاسے جتنے ہندسے ہن اتنے زیرو لا ݙیسو، وت جمع لا ݙیسو، وت کھٻے پاسے دا پہلے ہندسے the number ختم تھی ویسی، وت ݙوجھے ہندسے the number شروع تھی ویسی، وت زیرو آ ویسی، زیرو دے بعد کتنے ہندسے ہن، وت اتنے زیرو لا ݙیسو، وت جمع۔ وت زیرو دے بعد ہک the number ہے، ہک لائن اچ آ، ہک لاوݨ دے بعد کتنے ہندسے ہن؟ چار، وت چار زیرو۔ اسے ترتیب تے تساں ایں سوال کوں کیشا کرݨا ہے؟ حل کرݨا ہے۔ چھیواں سوال وی ایں رنگ تے، ایندا وی تساں ݙیکھ گھنو۔ اے آکھدا ہے کہ the speed of light in vacuum is، speed, جیڑھی لائٹ دی سپیڈ ہے، او خلا اچ کتنی ہے؟ بھائی، اے ݙسائے نے اتنے کلومیٹر پر سیکنڈ ہے۔ ایں کوں وت اپݨے الفاظ اچ لکھݨے، وت پلیس ویلیو ہر ہک ہندسے دی لکھݨی ہے، وت اوندے بعد ایکسپانڈڈ فارم اچ وی لکھݨے۔ بالکل اتلے سوال وانگوں ہے، جیڑھے سوال اساں پنجواں کیتا ہے، بالکل اسی طریقے تے ایہ سوال وی حل تھیندے۔ جے چھیویں سوال دا جواب ہے، پہلا پہلا جواب اس ورڈ فارم اچ 299,792۔ اے آ ڳیا۔ پلیس ویلیو تے ݙیکھیں، to the place value ہے 200,000، نائن the place value ہے 10,000، وت نائن the ہے 1000، وت ست دی ہے 100۔ ایں رنگ تے تساݙے کول ایندا جواب آ ویسی۔ سی جز ایندا آخری ہے، جیڑھا ایکسپانڈڈ فارم وچ ہے، او وی تساݙے کول دے۔ ٹھیک تھی ڳیا۔ ایندے بعد اساں ایکسرسائز 2 کریسوں، انشاءاللہ اوندے وی اسی طریقے تے تساݙے اڳوں اوندے حل آݨیساں۔ تاں اگر تساں کوں ویڈیو چنڳی لڳی ہے تاں ویڈیو کوں لائک کرو چا، چینل کوں سبسکرائب کرو چا تے ایں ویڈیو کوں شیئر وی کر ݙیو۔ Thank you.